خب السلام علیکم دوستو و هموطنو برادرو. انا امیدوارم که همه کسا خوب و صحت و سلامت هم باشه و هر کسی که گویم که داخل میشود میتونه که انا پدیلیت کنه تا قدر امکان. ما میخواهیم در سر یک مسئله های داغی که امروز شده ایستاده است، خصوصا از طرف بگیم که مردم همون طرف ها، یعنی که دولت های مسلمانی بگیم هم اشتباه نمیکنیم، در همه مسئله ها کمی گویم که صحبت کنیم. یعنی از همون سری موضوع معلوم است مشکلی ها، یعنی در سرحد اروپا در این حال چی شده ایستاده است. وقتی فیسبوک میدروی هموطنای عزیزم برادرها این چیزو را میبینی، واقعا هم یک انسان بی‌طرف بدن بگیم که نمیتونه. شخصا من بی‌طرف بدن خدمه، یعنی که در این مسئله یک فکر نظر تا نگفتن، این واقعا یک نادرست است، کاری نادرست است. یعنی که زیاده از 4000 بگیم که مهاجر، زن، مرد، کودک در سرحدی بگیم که پولشا و بلاروسیا، از طرف بلاروسیا در سرحد پولشا قرار دارد. نوارو هم هست، ما براتون نوارو را میمونم تا قدر امکان، چون هر وقت از تلفن و ایرا کمی بگیم که براتون بگیم فکر نظر خدمه میگم. شاید اشتباه باشه، اما فکر گفتن اشتباه نیست. اگر که فکر گفتن ما هم اشتباه باشه، اما فکر گفتن اشتباه نیست. باید هر یک انسان همه وقت باید فکر نظر خودش داشته باشد، در این یا که در آن یا در دیگر مسئله ها فکر نظر خودش داشته باشد. برای همو منم در این مسئله فکر نظر خودم دارم. یعنی فکر نظر ما طرفداری از این طرف یا از اون طرف یا از دیگر طرف نیست، اما یک فکر نظری همچون یک شهروند، همچون یک انسانی که بگیم که عیناً نمی سیتواسیون در زدگی ما و شما یعنی تاجیکستانی ها هستیم. چونونه که ما دیده ایستادیم در سرحدها آمده، مثل آنه که خانه یک کس میایو میگوی خانه ایت خشرو است، خانه ایت آباد است، تازه است، نان داره، آب داره، چای داره، دیگه دوقات داره، من نمیجا زندگی میکنم میدرم. یعنی ما مردم مسلمان حاضر عیناً انا همه چیز نشان داده ایستادیم در همین سرحد، عیناً حاضر همه چیز نشان داده ایستادیم. زوری کرده خانه کس در آمدن و در خانه کس زندگی کردن نگفته ایستادیم. ما میگیم خانه شما خوب است، زور است، اوقات دارین، نان دارین، آب دارین، همش هست، ما در آن همه جا زندگی میکنم. ترا میفوره یا نمیفوره، ما در همه جا میدرم زندگی میکنم. عجیبیش است که امروز یک قصه ها شنویدگی بدم، زمانی خورد بدم یک قصه نقل کردگی بدن و همون قصه در حاضرم در یاد ما هست. گفت زمان حضرت علی، یعنی بدین ها را زده شمشیر قطعی می رود. این قصه هایی بگیم که آدم های کهنه بودن، هم باباها می ششتن، باباهای کلان ها و ما گودکا چه خیلی در پیش باباها بازی می کردیم و بابا دمو اوقات می دودن، یگان قند می دودن، یگان چی می دودن، چای می دودن، آب می دودن. ما دیگه در هم پیش بابا جای استوچنیک دخواد بود، در خوردن بود. هر جایی که بابا جمعش نم و گودکا می رفتیم. شما هم از اون جمله فکر کنم هر یک تاتون، یعنی که همه خیلی بابامون مهربانی میکردن دما. نه یعنی من بابا گفته بابای خدمت به نظر ندارم، هم بابای قشلاق من نظر دارم که بسیار یک بابای جالب بودن، گپ میزدن، نقل میکردن از همون نقل های هموهایی که در سر دسترخوانشون شیشته مثال شنویدگی نقل است. زمان حضرت علی یعنی بدین ها را
ба гуфтаи ҳамун чи кофирора зада меравад. Мусалмонҳо дар як ҷое мераванд, дар як тангӣ мемонанд. Дар як тангӣ мемонанд, дигар ино тавоноии ҷанг кардан ба бигем ки армияи мусалмонӣ надоранд. баъд заношона либосошона мекашанд, дар майдон қатор мекунанд. барое ки барои мусалмон яъне зани лича дидан номаҳрам ин нодуруст ҳаст. ва армияи мусалмонӣ меравад ки дар кӯча, яъне ки ҳамун ҷои ҳамин сеткае ки ҳозира Аврупо дорад, дар ҷои ҳамин сетка занои номусалмонҳо ҳамин хел либосош кашидагӣ қатор истодагӣ. яъне занҳошона сипар мекунанд барои худшон, барое ки агар заношона лич намекарданд, намебароварданд, фикр кунем ки уҷа мезаданд, яъне ба поён мерасонданд ҳамун боя. ва ҳамун замон мегӯяд ки аки қиссаҳои бобо аст, намедонам рост аст дурӯғ аст, бобо нақл карда буданд. ҳозир ҳамин наворҳоро тамошо карда айнан ҳамин чиз дар ёдум омад, ки занҳошона мега мебароранд, лич мекунанд, мемонанд дар кӯчаҳо, ки то ки армияи мусулмон бияд бибинад ки занҳо лич ҳастанд, дига усу наёянд. яъне худшон дар пушти занҳо пинҳон мешаванд. яъне ҷоношона ҳамин хел мегӯянд ки ба саломат мебаранд ҳамун армия. имрӯз ҳамун чиз баръакс шида истодааст. мо сарҳада нигоҳ дорем ва ҳар минуту соат назорат дорам чӣ шида истодааст дар сарҳадо. имрӯз мусалмонҳо занои ҳомиладор ва кӯдакошона дар пеши сетка пеш карда истоданд, аз қафо мардакҳо истодагӣ ҳастанд. барои чӣ? барое ки армия иҷа дар сари зан, кӯдак, яъне ягон чи истифода намебарад. ин ҳамун замони ҳазрати Алӣ ба нақли ҳамун бобоҳо ҳозир набаротиш туғри омада истед. ҳозир баръакс туғри омада истодааст. ман мебинам кӯдакҳо, занакҳо дар қатори аввал аз пуштҳошон мардҳо истодагӣ аст. барои худшон зани кӯдака сипар карда истоданд. барое ки то армия ягон мард бирава телаш мекунад, мард бирава бигем ки газ мезанад, мард бирава намемонад ва занҳоро пеш карда худошон аз қафои занҳо омада истоданд. ин ҳамун қиссаи ба гуфтаи кофир ва мусалмон. имрӯз баръакс шида ҳамин чиз. вақте ман назорат мекунам, воқеан ҳам барои ман як аламовар аст, як ғамгин мекардагӣ чиз аст, ки зан ва кӯдакҳои мусалмон имрӯз ҳамин қиссаҳо солҳои 90 ҳам шидагӣ буд. дар Тоҷикистон ҳамин қиссаҳо солҳои 90 ҳам шидагӣ буд. мардҳо пинҳон мешиданд, таи падвал дига ҷода, болои ҳамун падвалода дарчаҳошда курпачаро партофта кампиро, кӯдакҳоро меховонданд, то ки нахезонанд одамо, накованд таи падвалоро, надроянд, надонанд. ин ҳамун қиссаҳо намедонам бобомон шояд набарот фаҳмидагӣ будагианда ҳамин қиссара. вақт шуда ҳамун бедино зада омаданда, диндоро ба фикр мавқеъ занҳоро пеш кардагӣ буданд. чӣ хел буд намедонам. аммо ба шинавидаи ман вақти ҳазрати Алӣ лашкараш қатъи мерава, яъне зада мерава, дар як ҷое мерава ки дигар ҳамон душмани, яъне ки ҳамон противники, ҳамон задистагию тараф илоҷ намеёбад, заношона лич мекунанд, майдон мебароранд зан духтароро, ки мусалмонон наёянд.
имрӯз ҳамун чиз набарот аст. Воқеан ҳам бигем ки як чизе ҳаст ки барои инсон дард мекунад, алам мекунад. То чанд нигоҳ карда бести ин ҳолати саръата ва хомӯш истодан бигем ки намешавад. бибинед дӯстои азизи ман дар ин бора яъне ки фикру назари ман чӣ буд. мо тақрибан таи 30 сол мешавад ки аз азоб мегрезем. тақрибан таи 30 сол мешавад ки мо аз азоб, аз гурснагӣ гирехта Россия меоем. яъне тӯли ҳамин 30 сол масъалаи мо ҳал нашид. тӯли 30 сол ҳамин мушкилоти мову шумо ҳал нашид. баръакс калон шидан гирифт ва соз нашид. вақте ки мард ватани худша намеқапад, ҳамин ҷаҳа садҳо ҳазор тоҷико ҳастанд, яъне тоҷикистониё ҳастанд. оли тоҷик бигӯм баъзеҳо шояд сахт бирасад. тоҷикистониё ҳастанд ҳамин ҷаҳа. вақте ки як ҷойи хуба ёфтанд, даҳаншон хабай пай зиндагишон гӯё ки як рӯз не як рӯз ватанаш обод мешавад. агар шава меравад, агар нашава намеравад. ё ки садҳо ҳазорои мо имрӯз дар Россия шаҳрвандӣ гирифта истоданд. ё ки зиёда аз 2-3 миллион дар Россия бигем ки мо гиреза дорем, гирезаи иқтисодӣ. шид Тоҷикистон обод шид. ягон тағйирот шид. бибинед дӯстои азиз, аз масъала гирехтан ин ҳалли масъала нест. аз мушкилӣ гирехтан ин ҳалли мушкилӣ нест. танҳо ҳал кардан дар кор аст. ман боварӣ дорам ҳамин инсонҳое ки гирехта омада истоданд ки ватанмон ҷанг аст, ватанмон ноором аст, дар ҷои ин зидди душман ҳадиаққал баъд аз даромаданам инҷа бигем анам хел эфир қатъӣ намеҷанганд. барое ки нишона дар наминҷа тоҷикои худмон аст. рӯзи дароз наминҷа гуфте манам кор мекунам. ман соати 4 саҳарӣ омадагиям. ман хоб кардам 3-4 соат 5 соатам боша. хестам, душ кардам. бо ина қатъи шумо биромадам. бозам гуфтам сари як масъала бояд қатъи ҳамватанон суҳбат кунем. аммо инсоное меоянд, дар инҷа ай пай зиндагиш мешаванд, фаромӯш мекунанд аз куҷо буд, ватанаш дар куҷо ҳаст. нона мебина, мо барои нон ватан фурӯхта истодем. мо барои нон меган ватан як имони инсон аст. мо барои нон имона фурӯхта истодем. як гӯшаи имони инсони ватанш аст. дар рӯзи дароз дар як рӯз 5 бор дар масҷид мерем, ана ҳамин гапа мешнавем. оле ку ё мераванд дар церкв солош қатъи як хелиш як бор мераванд. ин гапоро намешнавад ки ватан ними имони ту аст. ин чизо нест дар ё. не ки ба зами ҳамин қадар ватана обод кардаги ҳастанд. чӣ ба тамоми мушкилӣ дар давлатҳои мусалмонӣ аст. барои чӣ ҳамин мушкилиҳо? чӣ ба мо мардои мусалмон аз мушкилӣ мегирезем? имрӯз воқеан ҳам шарм бод. шарм бод ба мо. баъзеош аз ҳамун давлатҳо омадагӣ ҳаминҷада. гӯё ки ино ӯро дӯст бидоранд, татировкаҳо задагӣ. гӯё ки ино ӯро дӯст бидоранд, бигӯянд ки ту як одами дунявӣ будаӣ. дар гӯшош ҳалқа задагӣ. папирос дар лаби даҳанаш мондагӣ. дар кӯчаҳо ӯ марде ки ватанша мепартояд, ӯ марде ки дар ёди ватанаш нест,
من شخصا اون انسان رو نمیدونم چی بگم دیگه. او را خودتون در کامنت بنویسین او آدم کی است. اون مردی که برای شکم وطن همه فروشه. گفتی همون روسو که где жопа теплее там родина. میگن کو مرد خیلی نمیشه. اگر که دور رفتیم باید همه وقت به یاد وطنت و مبارزت برای بازگشت به وطنت باشه. اونا رو ما میگم آخه آمده است امروز مشکلی داره اینجا میدروه وطنش حل میکنه. اولا که اینقدر انسان در بلاروسی از کجا پیدا شد؟ از کجا پیدا شدن اینو؟ یک بار 4-4.5 هزار آدم از کجا پیدا شدی؟ چرا امروز یا میخوان به اروپا بیاین؟ برای که زندگی خوب است. چرا امروز همینا نمیخوان در وطنشون همین زندگی را بسازن؟ همون انسانی که در وطنشون هست ببروین نابود کنن و همین زندگی را بسازن. برای چی کار نمیکنن؟ سبب در چی است؟ آیا ایروی مردی است یک انسان خونهش بدره بگه خونهایت خوب است، خونهایت آبی گرم داره، خونهایت نان داره، خونهایت گاز داره، خونهایت سوید داره، من میخوام در خونهایت زندگی کنم. نمیرم، سخت مرا. در اونجا نوشتگی ها هستن این سالدات ها یا کافیرو یا ایمان ندارن گودک ها دا او نمیتن. خدمت چیزی هست که او انسان پریکاز گوش میکنه. او سالدات هم دیلش میسوزه. همونجا ایستادگی است. استه دا با او عذاب زیاد کشیده ایستاده است. نه که او فرمان داره بیسته باید نمونه سر نته. یک چند افغان اومدن چند صد از افغانستان تاجیک بدن ملتشون اومدن در سرحد در اون طرف گشنه بدن تشنه بدن. یک تا نوشتین در کامنت که تاجیکا بگیم ارمیش انصاف نداره و در اینجا کامنت کردن ده هم زور است. این کار اینو درست است. کاری که اینو کرده ایستادن، کاری که اینو کرده ایستادن باز هم یک دیکتاتور دیگر اینو را همچو بگیم اینسترومنت همچو оружие استفاده برده ایستاده است. از دیگر دولت آورده، یعنی نمی لوکاشنکا ایو را از دیگر دولت سامالیوتو قطعی آورده لوی گرانیچه در ریخته است گویا که اینو یوروپا را نکازت کرده استند. اینو گویا که یوروپا را نکازت کرده ایستاده. باز هم در همین بازی مسلمان قربانی شده ایستاده است. یوروپا میره سامالیو دناجا روز کرده میره یوروپا بشی میریم در گرانیچه بلاروس همه مونمود میگذره یوروپا سامالیو قطعی آورده استند. باز هم مسلمان قربانی شده ایستاده است. اینم نشانه بیعقلی اینم مردم نشان داده ایستاده است. برای زندگی خوب قربانی شده ایستادن گویا که میریم در اونجا زندگی خوب است. یک انسان کردگی از زندگی را دوشی حیات است. در اونجا ما میریم در اونجا کیف میکنیم سوسیال مون میته پول مون میته خونه مون میته آب هست سوید هست خوراک میخوریم خوب میره هیچ کار نمیکنیم در اونجا. برای که ای جبدگی تلفن قطعی بوده گفتگی انده خشته بروش گپ هست در اونجا که یوروپا میره یوروپا دا خونات میتونن دستگیریت میکنن میخونی همه شرایط تا میکنن. یک چیز فراموش نکنه مسلمان همه همین پولی گوشت خوگ است نالوگ از گوشت خوگ است نالوگ از عرق است نالوگ از پیوه هست نالوگ همه همین چیزایی که تو روزی در روز حرام میگوی نالوگ نمو است تو میخریش این همی جمعی میخریش نام پولا یارو سوسیال تناتا با میره در تای دری سوسیال چخ میکنی که چی با سوسیالی مرا در دادستی. از اینو طلب کردن نمیتونی و رکلام کردن نمیتونی. تلفن قطعی
زندگی خوب است، لباس ها زور است، اینا خونه، اینا در، اینا ماشین گرفتم. اینا میتونی کرده و اون اوجا بدگیره هت هت میکنی بیاین. امروز اینا همین بازم مردم مسلمان قربانی سیاست یک چند دیکتاتور شده ایستاده است. خیال کردن که رجب طیب اردوغان گفت که من یک سرحدی هستم که مثال اروپا را نگاه کرده ایستادم نباشه میروان مردم هموسو. برای چی گپا گفت؟ برای که رجب طیب اردوغان انمو قدر انسان نان داده ایستاده است در اوجا. اگر من نان نتم یا میروان گفت. اگر من نگاه نکنم در دولتم برای یا حداقل هم باشه شرایط کرده ایستادم، اگر من این کار نکنم اینو میروان طرفی شما گفت. شما گفت تشکر با ما بگین که من حداقل هم باشه تا چنین تواناییم در وطن و دولتم اینمی مردم جا داده استم، جای کار نانش یافته خورده است، غمش نداده استم، همین جا هستن، ریسکشون یافته استن، حرکت نمیکنن یا جای دیگه. یعنی رجب طیب اردوغان ای گپا گفت. گفت ما سر بتم یورا نرسم، بگم اختیار دارم من نگاهتون نمیکنم یا همشون طرف شما میرون. این پوتین قتل لوکاشنکا انا رجب طیب اردوغان یوروپا را گفت که ما بیژنسو را سر میتم طرف شما ترسون، ما هم میترسونیم یوروپا را گفته رفته ترکیه و دیگر جا آورده است، در بلاروسیا آورده است، در لب سرحد ریخته است. کیره با مردم مسلمان و بیرون از مردم مسلمان جبر دیده مردم نامسلمان هم بسیار است. چی با ورا نیاوردن؟ چی با ورا نیاوردن؟ چی با ایمینا مسلمان قربانی کرده استن؟ برای که ما توپاییم، برای که ما مفکوره نداریم، ما فقط برای خودمون یک جای خوب میکنیم زور باشه. بعضش اومدن پولشه او رو وینی گرمانیا و رو وینی پولشه خیلی یک فرق میکنه. این دولت مثال نه مستقل شده با خود اومده ایستاده است. ایجا زندگی خینه گرمانیا میگریزن میرون برای که اوجا خوبه با زندگی. اوجا وابشه کار نمیکنی با ایجا خیلی قبولت میکنن کار میکنی زندگی تا میبینی. همه رنگی بگیم که روسیه برین میبروی کار میکنی، ملیسا غمت نمیته، پلیسش غمت نمیته، میره داکومنتو تا میکنی، میره کار کردن میگیری، نالوگ تا میسپوری، زندگی کردن میگیری، خونه تا گرفتی. نه ایجا زندگی خینه اوجا زورای. ولی با ایجا بگن که اوسن ترکش با زورای کو همش با گرمانی را پرتفته اوس ترک میرون. ولی با بگن با بالا ترکش زورای با اوجا میرون. ولی بگن با ای بالا ترک زورای با اوجا میرون. ولی بگن بالا ترک دا با 7000 یورو میتن اوجا میرون. با بگن ای بالا ترک 10000 یورو میتن اوجا میرون. با بگن ای بالا ترک 15000 یورو میتن اوجا میرون. با ای بالا ترک 20 با اوجا میرون. ما مردم مسلمانیم. نفس تلا میکنیم خدمونا دارم اونجا، تلا میکنیم سرمونا بزنمون بکوبمون لیش به اونجا بدرویم بگیریم اونجا سوزای ابلو کنیم بدرویم اونجا سوزای. ای مردم شما قربانی شده ایستادید. ای ایروی بیعقلی تونای وقتی بلاروسیا شما را پردلاگت کرده است که یوروپا میرین، شما فکر نکرده است که یوروپا دیگر درشوی نیست شما بدرویم بیین. دارم میگم یک دو دوست قطعی شیشتم گفت پازیچیا چیه؟ ما گفتم پازیچیا ما پازیچیا اینمی پولشه هست نمیکنم قبول. ما حاضر گفتم لباس همه پوشم میرم اگر لازم باشه مرا لازم بدونن بگن که بیا اخران سرحد بس ما میرم استم. گفت مسلمان در دلت نمیسوزه؟ گفتم آخه مسلمان خودش خیلی چه درنی باطلاق تخیده است. چی با میویه همودا در روزگاز در اینترپول است، یک کس غمش داده است، یک کس سرش کرده است، یک کس میکشش دولتش نورمای برآمد است در استانبول، برآمد است در روسیه، در بلاروسیا، بیست همونجا زندگی تا بیا دولت نورم باشه.
نه اینکه بیای تو درجه فقط بخری خوراوی دا همون پول نوجا زور بته اوجا میره، اون اوجا پول زورتره با اوجا میره، با اوجا پولش زورتره با اوجا میره. جانت به خطره، زندگی طبیعی. ما اومدم اینجا جانم به خطره، زندگی ما یافتستم. مهم برای ما به خطری بود. گارانتی دادم دولت، به خطری ما داد، قبول کرد، защита داد، международный защитам дод, отвечать мекуна барои ман. ман худам зиндагима меёвам, кор мекунам, бо даромад меёрам ба давлата, налог метам, дигар корроша кардистам. барои ман муҳим бехатарӣ буд, значит ман ҳастам у чиз. ман барои нафс иҷа наёмадам ки ман бурам унаҷа пули зур кор мекунам, унаҷа бурам бо пули зур кор мекунам. ин проблемаро мо дар Россия ҳам дидагӣ ҳастем. мардум дар як ҷо кор кардестанд, стройкада 15-20 ҳазор, ҳамон вақто 16 000 13 000 ойлик гирифтестанд. як кас меам мегӯяд ки фалон ҷода ку 25 таи ойлик додестанд. ҳама ин ҳами кора партофта ку ӯ кор рафтагия. уҷа мераванд, кор нест, ҷазирбод, киддат бо мегардан меоянд. ман дар Россия кор мекардам, 12 000 буд ойликам. бачаҳо кор мекардам 15 000 16 000 17 000 ойлик мегирифтам. аз ма 12 000 буд ойликам. ман намерафтам, ман меистодам дар ҳамуҷа. як ҷо ваъдаи хуб мешид, бачаҳо сумкошона шаву шав ҷамъ мекарданд, таксира заказ мекарданд, мерафтанд. уҷа 20 000 метар, чо мегини 15 та 5 та зиёдтия уҷа. ӯ намедона уҷа чӣ гап аст. уҷа ки аст, чӣ аст. як одам омад гуфт, ё як одам по телефону гуфт ки наҷа як стройкаи 20 таи ойлик додестанд. барои чӣ дар Россия фикр намекунад? барои чӣ ҳамун солу замон мисол гирем 15 16 17 ойлик аст строительный работа. ӯ чӣ хели стройка аст ки бата 20-25 000 дода истодааст. як бор ира фикр намекарданд мардум, мерафтанд ҳамун сол. ман 12 000 да худоро шукр гуфта кор ма мекардам. вақтои бекорим буд, дигар кор ма мекардам, такси ма мезадам, дигар кор ма мекардам. медавидан ай стройка бай стройка, ай стройка бай стройка. шиносои худам хеш таборои худман. бача бест, бача бест, бача бест. инами 15 000 инами хел созай зиндагӣ. ҷои хобут бепулай, хемо ор нон та харида хурдести, 10 та мондестай да киса. бест ҳам 5 та хита расход ки 10 таи мондестай 10 мо кор кунӣ 100 000. вақт 100 000 ам пул буд. бача бест ам иҷа бест. уҷа 25 таи мерем 25 та кор мекунем. сумкора мегирам, мераванд як одумо кор мекунанд, кидат 25 таи. бо мегардан меоянд. бо пул мепурсам, те 1000 сум зиндаги када бестем кор кунем. иҷа меянд ки иҷа одам гирифтагия. намегиранд дига обора. мо айнан фақат як ҷое мековем ки ба мора зиёдтар бита. зиёд бита. аз иҷа дида уҷа зиёдтар бошад. имрӯз бовар кунед ин шаън ва шараф, ин номус, ин паст задани бовар ки мардуми мусалмон аст инами кор. имрӯз мусалмон бозам бозичаи ду диктатор шид. имрӯз мардуми мусалмон бозичаи ду диктатори дигар шид. гӯё ки уно аврупоро наказат доранд. ана бежинсора бигирен қабул кунед, ана бежинсора бигирен қабул кунед. номи бежинс ҳам гирифт мусалмон. номи греза, бежинс, ватанфурӯш, ай ватан гирехта истодан. ин ном ҳам гирифтем. пешниҳоди ман, ҳамватанои азиз, дар ҳар ҷое ки бошем, фақат дар ёди ватан ва мубориза барои ватан, ана ҳамин хел ватани обод сохтан айпаиш бошем. мо гадо нестем ай дар як кас нон хӯрда бигардем. мо вута ман худмам хеле эҳсос мекунам, ман гадо нестам дар иҷа нон бихӯрам бигардам. ман дар ҳамин ҷа як муддати зиндагӣ кардам, то иҷа уҷаро тонистана бигем ёд гирифтана. барои ман 1-2 сум пул медоданд.
моҳона ки ман бихӯрам гишна намонам, дарс бихонам, забон бихонам. мисолам инҷа ман ҳамон рӯз худма ёфтам, пул ма ёфтам, ёд гирифтам ами раҳ рӯ кор кардан. Ман ҳамон рӯз рафтам, ариза ма навиштам, гуфтам қат киненай мара, ман кор кардистам, ман кор мекунам, пул ма меёбам, лозим нест пули шумо дига мара. гуфтам айда як пенсионер да бтенам пула, як одами нужда ист, як касали да истифода баре. ман худам меёбам, бо ина официально документом овардам, гуфтам ина официально бо налог ма метам дар ами давлати шумо. ман зиндагӣ мекунам худам. як инсон бояд қадри худша бидонад. نه اینکه برای هر روز دختر سپرافکا بیاری، شکمم دار کردیسته، سرم دار کردیسته، میونم دار کردیسته، وقتی کور تام بیاید کور نبروی، خوره دیگه در اونجا. بین مردم مسلمانو، بین ابرومونا پس نکنیم، بین ما دستای نه، بین ما برای خلیب خودمون نفروشیم، بین ما برای شکم خودمون نفروشیم. بین انمی خیل وطنی آباد ما هم سازیم. نفت در دولت‌های عربی است. چی بخوام گرفته سی جا آمده ایستاده است. ایو که ندارن نفت. بایگری ها در کههای دولت‌های در زمین دولت‌های مسلمانی است. تمامی بایگری. چی با ما پرتافته گرفته آمده استیم اینجا. کی اینجا خلیب است، اینجا زندگی خوب است. کی ما را زندگی ما خیلی احوال داورد. چهار تا نام دیکتاتوری خودمون میزنیم نابودش میکنیم، ما خودمون میگیریم میسازیم هم خیلی شرایط در دولت ما، تا که ما ندویم در لبی سرحدو زن و کودکمون پیش کنیم پلیز پلیز بگیم واتر پلیز واتر بیبی بیبی واتر پلیز. ما شکایت میکنیم که اینو رحمشون به ما نمیآید، ما خودمون رحممون به خودمون نیامده ایستاده است. همونجا بدگی مردها ما رحممون با همون زن و کودکان ایامده ایستاده، مثل یک بیچاره در پشت زنکا ایستادگیم نگاه داریم. پلیز پلیز. این کمتر شرم کنیم، کم ترکک. من اگر جانم در خطر نمی بود من نمی اومدم، من قزاقستان دا می ایستادم، قرغیزستان دا، قزاقستان دا، ازبکستان دا می رفتم می ایستادم. اگر جان من خطر نمی داشت همونجا من کار میکردم، گروشکی میکردم، فرق نداره. می رفتم در یگان سکلات در یگان جا 5-6 ساعت گروشکی میکردم، پول ما میافتم که زندگی کنم در همونجا. کی تو که ما باز برگردم وطن ما آباد کنم. مهمی است که نقشه آبادکنی هست. دور وطن ما میبروی از همین چیز. یا اینکه دولت‌های عربی دنیا در نفت نجدت میکنه، دنیا در آب نجدت میکنه که همه چیزا در دولت‌های مسلمانی است. نفتشم، آبشم، گازشم، همش در دولت مسلمانی است. اما چی پرابلم هست؟ من نمیدونم. روزی دراز در مسجد ما از ملا گپ شنویدگی هستیم، فرمانهای خداوند شنویدگی هستیم. باید ما چیکار کنیم؟ همه امر پرتافته سومکو در دستمون اومدیم در لیست در جنگل خو پلیز پلیز میگیم، کودکمون روی میکنیم که پلیز بگه او سالدات دلش بسوزه و بته. ما تکلیف میکردم که همه همون انسانو عبرت نبگردیم بریم. نه خودتون غم بتین، نه کس دیگر غم بتین. حاج شما هم خودتون غم داده ایستادید، هم کسی دیگر غم داده ایستادید. رحم خودتون با کودکاتون نیامده است، آوردین در سرحد در این لیست خوابین قطی کودکا. رحمتون نیامده ایستاده است. ولی بعضی ارگانیزاسیون حقوقی است نوشته ایستادن انا اروپای طرح حقوقی انسان پایمال کرده ایستاده است.
پایمال نکرده ایستاده یوروپا حقوق انسان. حقوق انسان انامو دولت خودش و خودش حقوق خودش پایمال کرده ایستاده است. هر یک انسان. یوروپا رفته در بالای او زده نانی او را دهنش کشیده نگرفته است که بگیم حقوقی را پایمال کرده ایستاده است. یوروپا در جاش سرحدش محکم ایستادگی است. ما حقوقی خودمون پایمال کرده ایستادیم. چی با در جای یوروپا را تنقید کردن تو پرزیدنت همون دولت تنقید نمیکنی؟ چی با مبروی در روز در رسانه‌ها مینویسی حقوقی که ارگانیزاسیون حقوقی مینویسی که ها بگی یوروپا حقوقی انسان پایمال کرد، یوروپا قبول نکرده ایستاده است. نمینویسی که دیکتاتور رو حقوقی یا را پایمال کردن که یا گرفتن اینجا اومدن. در جایی که یا را نوشتند یا نرفتند بالای سر شما حقوق شما را پایمال کرده باشه. اومدین مردک خونش همه فورا قبول میکنن، همه فورا قبول نمیکنن. ما اومدم مثلا یکم بار قبول نکردن مرا. من خفه نبودم، یگان چی نبودم، گفتم بله مشکلی او چیکار کنم؟ گفت حجتای لازمی طبیعی بیا برادر فلان حصول است و بدرو فلان آدرس است همونجا رسمی که بیا. یگان مشکلی نداشت. رفتم رسمی همش کردم اومدم گفتم این اکا اومدم گفتم گفت سال خلیبم پیشوازم گرفتن حجت ها است. گفتم مرحمت. یگان مشکلی نداشت. امروز چی احوال است؟ من این را دیده باور کنه شرم میآید. من این را دیده کو من نمیدونم دیگر مسلمان ها چه خیلی زندگی دارم. من همچون به حیث یک مسلمان تر سخت که گفتم گپا ابوبکر البغدادی هم نباشم، نه که به حیث یک مسلمان فرزند یک مسلمان در یک عائله مسلمانی تربیت شده کلان شده این شرم اومده ایستاده است. شرم ایزو میکشم که مسلمان از نادانیش بازیچه دیکتاتورها شده ایستادن. مثل همون که گفتم که در دیگه استرویکا پلیس زیاد میرون انم خیلی یک جای خوب زندگی دارن، رفته استن بازار دا کار کرده استن، گروشکی کرده استن، یک سرپناه دارن، زندگیشون برده استودن. با امید اینمی وعده خوب شده اومدن از خانه در درون لیست اومده خوان که ما را اروپا قبول کنه، در اینجا برای ما شرایطی باز هم خوبتر آماده کنه. این کار نادرست است. ما خودمون بازیچه کرده استودیم. ما بازیچه دیکتاتورها شده ایستادیم. برای همو از دیگر کشورهایی که ما را قبول نمیکنن خفه نشین. ما را اولش که کشور خودمون قبول کردگی نیست، ما را کشور خودمون قبول ندارن، ما را دیکتاتورهای خودمون قبول ندارن. ما چی بنولیم؟ میگه که من از بیگانگان هرگز ننولم، با ما هر چی کردم خودی کرد. ما از دیگر دولت چی بنولم در حالتی که با سر ما هر چی آورد دولت خودم آورد. ما از دیگر دولت ها چی بنولم؟ چی بگم دیگر دولت؟ تو برای ما زندگی نکردی؟ زندگی خوب و موده نکردی؟ تو چی با ما را قبول نمیکنی؟ در حالتی که ما را دولت خودم از او دا بعد در سر ما آورد که ما گریختم اینجا اومدم. ما از اینو چی بنولم؟ قبول نکردن، از چی نکردن. شاید با کدومی سخت‌تر برسه. حقیقت هم وقت تلختر است، نه که حقیقت است. ما آبرومون را رزاندیم، ما آبروی مسلمانیمون را رزاندیم، ما آبروی دینمون را رزاندیم. باور کنید ما آبروی همه چیمون را رزاندیم. خودمون با دست خودمون. به هر حال دوستای عزیزم، هموطنای بی‌نهایت گرامی، ما از شما تشکر میکنیم که پادرشگاه میکنید. امیدوارم که شما هم از من راضی باشین که کم هم باشه، بیش هم باشه، غلط هم باشه، خطا هم باشه، درست هم باشه. همچون یک خلق بچه، همچون یک تاجیکستانی، همه وقت شب و روز ما در یادی وطن هستم، بازگشت بر وطن هستم و همین خیلی شرایط در وطن ساختن هستم. یعنی مقصد ما همین است، از این دیگر چیزی نیست.
من یگان استریمیت نکردم که در اینجا من اومدم دیگه چیکار میکنم، من نمیجای نمی زندگیم خوب است، اینه بیزنس میکشم، دو تا میکشم، سه تا میکشم، کار میکنم، نمیدونم تاکسی کار میکنم، اویلکم خوب است. یعنی که این چیزا من نگفته است. یعنی که این چیزا من نگفته استودم. باز هم تمام امیدی ما برگشت بر وطنم است و وطن ما مثل وطن انمیو ساختن است که تا که تاجیکستانی های ما در بدر برای یک خلب در درون واگن و در درون نمیدونم سترویکو خواه نکنن و انم بریده خلب در وطن خودشون پیدا کنن، چیکار کنن بخورن. عمر انسان کوتاه است، 50 سال، 60 سال، 40 سال، 70 سال عمر داره. اما با آرزو مرده رفتن، با هوس، یعنی که با میچته مرده رفتن، این هم نادرست است. باید میچته را عمل کردن در کار است. برای هر یک تاجیکستانی ما باید سهم خودش داشته باشه. هر یک تاجیکستانی. دوستای عزیزم، دیگر چیتون بگم ای زیاد براتون. من شخصا ایزا میکشم، اینقدر میگم باید خدیت بزنی که تو که گفتی همو گپو خدیت کم ترک به خد بیویه. برای همو سختتر میگم یا خیلی وقت بلندتر میگم. ما واقعا هم ناخوش هستم، یعنی همین چیزا را ناخوش هستم که در سرحد همین احوال زن کودکو و همچون مرد آورده زنک را پیش کرده مونده، بگیم که پیش در قچاقی بگیم سالدت های جا تیله کرده تا که بگذارن خچون. این از نگاه ما یعنی که یک خوشبینی نبود، یعنی ناحالت بود. برای من طاقت کرده نایستادم، نتونستم و برآمدم که بگم همین فکر نظر ما. بله بعضی انسان میگن نه بیچاره اومدن، نه پول. ما بیچاره نیستیم، ما مردم بیچاره نیستیم، ما خودمون بیچاره کرده ایستادیم. اگر که یک گرگ در یک جا در یک قفس در یک بدوز و آغلده 10 تا قصاب در دستش کورچاب ته بدرو هم گرگه بکش نمیدرویان. نه که 1000 تا گوسفند یک دونه قصاب بگو بدرو بکش، همین میدروی در روز 20 تا 30 تاش میکشه، در درونش در اومده میکشه. برای چی؟ برای که گوسفند چی نمیگه. ما نباید گوسفند باشیم، ما گرگ هستیم. باید ما مردم مسلمان گرگ باشیم. فضولیت نکنیم یک دیکتاتور، یک انسان، یک عائله بالای سر ما رهبری کنه. ما از مشکلی بگریزیم. مرد از مشکلی نمیگریزم، مرد مشکلی را حل میکنه. این وظیفه مرد است، وظیفه من تو است. دوستای عزیزم تشکر، دستگیری کردین، подписаться کردین، لایک موندین، فکر و نظراتتون رو نوشتین، در حقم در کامنت ها دو نوشتین، بعضیات اقرات نوشته استودین، یعنی که اوشم در انصافای خودتون مونه. انا بگیم که نه 8000 هم گذاشتیم، طرف 9000 حرکت کردیم، 8100 چند شدگی هستیم، قریب 9000 شدیم. شلو امیدوارم که یعنی تو روزای دوشنبه را قریب نش میکنیم در یک حرکت کرده و بگیم که تو که ابونه زیاد باشه، لایک زیاد باشه، پدیلیت زیاد باشه، کامنت زیاد باشه، این همون یوتیوب دا بگیم همون او رو وینی همون جای درکاری در میبره که تو که همون پهم شه و دیگر انسان هم بتونن ببینن این چیزا. اما تنوی عزیز ایشالله حل مسئله ما در سر گریختن نیست و ما با گریختن یگان چیز را حل کردن نمیتونیم. گرچه دوریم از وطن باید برایش باشیم سنگر. هر یک تایما در هر جا باشی سپر وطنت باید باشی. اجازت نتی در وطنت دیکتاتور باشه، اجازت نتی که مالکیت وطنت را یک اولاد کیف کنه و تو برای شکمت، برای شکم فرزندت بگیم که در بدر بگردی خانه کس تازه کنی یا استرویکای کس کار کنی که تو که تو شکم تسیر کنی. تو هم حق داری در اون وطن همون مثل همون انسان ها زندگی کردن.
дӯстои азизам, бо шумо бояд ҳамватани шумо Акмал Астанаев дар канали Ходими халқи канали Хидм аст. Бигем ки яъне ки ҳама вақт эфирҳои ма дар айнан ҳами канал меброяд. Кадоме желание дорен бигем ки подписатсия кунен, хоҳем ки бозам ягон масъалаҳода гӯш кунен ва фикру назартонро бинависен. Кӯшиш кунед дӯстои азизам подписатсия кунен. Аз каналҳои фаҳшу фоҳишаву фанг-фанг минг-минг совети ман аст подписатсия кунед. барое ки ӯ оянда барои фарзандои мову шумо, насли мову шумо чизе тарбия, чизе одоб ёд наметад. баръакс фарзандои моро шуҳурнокиша поён мебарад, анам хеле девона мекунад, анам хеле артист мекунад, анам хеле рақоса мекунад. рақс, санъат, артист будан ин ҷои айбаш нест, не ки дар ҳолате ки дар ҳамон урвини фарҳанг ва маданият бошӣ. аммо дар Тоҷикистон мо ино ягон ташхис дар урвини фарҳанг ва маданияти тоҷику тоҷикистонӣ нестанд. барои ҳамо аз ин чизо худдорӣ кунен ҳамватанои азиз. агар хоҳен оянда фарзандотон як фарзанди солим боша, фарзанди ғаюр боша, мисли анами Сарҳад заноша кӯдакоша оварда пеш накуна, худаш қафош пинҳон нашава, фарзанд мардак боша, тарбия шава, ин хел каналҳоро кӯшиш кунед нобуд кунед. анамо каналҳои фаҳшу фоҳишае ки ҳамон Тоҷикистон фанг тоқиҳои диридагиву шилапову ришои пӯстакҳои буза баста ва аз ин каналҳо худдорӣ кунед ва ин каналҳоро кӯшиш кунед барои нобуд кардан, ки ин маданияти тира фарҳанги тоҷика во издиватсия дорад. бовар кунед, аз нигоҳи ман фарҳанги ватани мара во издиватсия кардестанд, мазоқ кардестанд. мисли ки чуноне ки Дина Раҳмонов ҳамондум ку як кӯдака мазоқ мекунад, отат қати ҷоруқила сохтан гир. ино фарҳанг ва маданияти тоҷика мазоқ кардестанд. имрӯз фарҳанг ва маданияти тоҷикистонии мо зери таҷовуз ин ҳамон 4 афандӣ мондагӣ аст ва кӯшиш кунем 4 афандиро раҳнатем ки маданияти моро ба мазоқ нишон бита дар дунё. маданияти моро бояд мо ба ғурур нишон битем дар дунё, ки бидонанд ки мардуми Тоҷикистон як мардуми ғурур дорад, мард ҳастанд, на ин ки финг тоқиҳои диридагӣ, як почта мӯза, як почта калуш, ин чизҳоро дафт кунед. ин чизҳо набояд намоиш дода шавад. боқӣ саломат, сарбаланд, хонобод бошед. ҳар яктамон ба пеш барои ватан, барои сохтан, барои ободӣ, барои илм, маданият, бигем фарҳанги тоҷика боло бардоштан, ки то ки дар дунё биган ай ки ҷоя паспорти тоҷикиро бибинанд, як хелеш температура кунанд, орзу кунанд инсонҳо барои гирифтани паспорти тоҷикӣ орзу кунанд. имрӯз чӣ хеле ки мардуми Тоҷикистон орзу доранд ки паспорти русӣ бигиранд, ку бо барои паспорти аврупоӣ вообще ҳамаи чида тайёрам. не ки ман паспорта дорам. ман мегӯм ку мардуман ҳам хеле орзу кунанд ки паспорти тоҷикӣ бигиранд. то боздид ҳамватанои азизам, ба умеди инқилоб ва фирӯзӣ ва ватансозӣ. саломат бошед.